ناظرين ڪشمور ضلعي ۾ وڌندڙ بدامني، اغوا، ڦرن خلاف احتجاجي مظاهرو ڪيو ويو. رپورٽر عابد علي کوسو موجب احتجاجي مظاهري جي اڳواڻي ڪندڙ والينو سنڌي، بشام سنڌي ۽ ٻين جو چوڻ هو ته روز ماڻهو اغوا ٿين پيا، ڦرون ڌاڙا روز جو معمول بڻيل آهن، پوليس انتظاميا مڪمل طور تي ناڪام ٿي چڪي آهي. هنن چيو ته نازيا کوسو ۽ ڪوثر کوسو سميت رئوف نوناري، بابو نوناري، اقبال نائچ، معصوم معشوق نندواڻي اڃا تائين بازياب ناهن ٿي سگهيا، وري گذريل رات پيء پٽ ديري تان اغوا ٿي ويا آهن. هنن اعليٰ اختيارين کان اغوا ٿيل سڀن مغوين کي يڪدم بازياب ڪرائي شهر جو امن امان بحال ڪرڻ جو مطالبو ڪيو آهي. Soomro wallpapers and P V C panel shop 3D wallpapers ڪي وسيع رينج جو آپ ڪي گهر ڪو بنائي آپ ڪي خوابون ڪي طرح خوبصورت بهترين ڪوالٽي ڪي وال پيپرز اور سيلنگز بيدا زيب ڪلرز اور ڊزائنز ۾ دستياب هين حيدرآباد، لطيف آباد، قاسم آباد، جامشورو، ميرپورخاص ڪي ساٿ سنڌ ڪي مختلف شهرون ۾. سروس موجود هي هر قسم ڪي ٿري ڊي وال پيپرز اور سيلنگز لگواني ڪي ليي ابي رابطه ڪرين contact Ranjhan Ali Soomro WhatsApp 03337070886 03337025160 Talib Hussain 03171310960.